والنجاح في دعم الرياضة والموروث الشعبي. يقول يسعد مساكن بالرضا كل الأخوان، ويسعد مسلي مستضيف ومضيفه، ويا مرحبا بالشيخ لعالي شان ري السباقات الهجن نستضيفه. يسعد مساكن بالرضا كل الأخوان، ويسعد مسلي مستضيف ومضيفه، ويا مرحبا بالشيخ لعالي الشان ري السباقات الهجن نستضيفه. ابو محمد لي له المدح عنوان، من لا بتنترها بحمل الكليفة، رعات فرحه من على بر الأزمان دايم واقف مواقف شريفة. رعات فرحه من على مر الأزمان دايم واقفها مواقف شريفة، وشيوخنا وحضورنا كل من كان، واللي مقيم الدار واللي مضيفة، والداعمين الركض من كل الأخوان، هذه تحيتنا سلام نظيفة. واليوم في هذا المساء والوعد حان، وكلني بالناموس عينه لسيفه، وانا محضر ضمن مجموع الاخوان قصيدة فيها بيوت خفيفة، حاولت اجمع عندي الانس والقان حتى ندور شيء نبغي نضيفه، سكرت كل ابواب هذا الحيدان ما عاد لقينا يا محمد خليفة. وانا محضر ذا المساء ضمن الاخوان قصيدة فيها بيوت خفيفة، حاولت اجمع عندي الانس والقان حتى ندور شيء نبغي نضيفه، سكرت كل ابواب هانس الحيدان ما عاد لقينا يا محمد خليفة. ابوك مثل السيل لا هد وديان، ما ينقص المنسوب نضحة غريفه، دايم على الجودات له كسب نرهان، واضاف اهل الجود جوده يضيفه. ابوك مثل السيل لا هد وديان، ما ينقص المنسوب نضحة غريفة، دايم على الجودات له كسب نرهان، والزاد واهل الجود جوده يضيفه. اللو كتبنا بالشعر كم ديوان، ما بنوفي حق وصفه خليفة، من راس مهره لي لهم قدر وشان، نسل السماديد الطغاة العنيفة، من راس مهره لي لهم قدر وشان، نسل السماديد الطغاة العنيفة، فزعاتهم تاتي كما البحر طوفان، ما يحدها شاطي ومينا وسيفة، ولا أنا من لام تنشانها مشان، بطحر سلام المجد وأيضا حليفة، من راس ملحق لي لهم خبرني بات تظهر روايتها براس الصحيفة. ويا هل الركض اللي يبنى بوس للعلم تبيان، دور على اللي فيه خطاها خفيفة، اللي تقود الشوط من أول أعلان، عند انطلاقتها شرات القذيفة، ما تنتظر حتى الأوامر لها تبان، تفرق عن المجموع ما هي وليفة، تكسر حدود التيب في كل ميدان، وتيب الحدث في واقعتها تضيفة، من مثل هذه تحضر بيوم الأعلان، مثل هذه تحضر بيوم الأعلان، دور عليها لو ثمنها كليفة. أما عن الترشيح سمحوني اللعن، واللي يبى الترشيح رايه بكيفه، لكن على الواقع ومن ماضي أزمان نقطة إلى الميدان ممكن نضيفه. مساكم الله بالخير.